اس گئی رب سن حقوق تہ مشت اس گئی بندن ہند حقوق تہ مشت اس تو مسلمانو میانو رفیقو میانو شفیقو میانو نوجوانو مسلمانو اس گئی حقوق اللہ تہ مشت اس گئی حقوق العباد تہ مشت مگر مسلمان کشیر ہن مسلمانن یس تمدد یس بائی چارا اس کشیر ہندس مسلمانس دتمت پروردگارن اور تچ ونکس پامال کرنچ کوشش کرن سہ بگاڑن کشیر ہن مسلمان سوپور سکول تہ کڑو سوال سوپور سکول کر کشیر ہندس مسلمانس سوال دپس اے مسلمانا یل امس کور ون دہ ورش کور ژے کیاز پھاٹنوت پنن پان آبس اندر بہ ورش کور کیا دلیل میانی بندی کیا وجہ نہ چھ رب زانن دپس کیا دلیل ژے کیاز گیخ مجبور پنن پان آبس پھاٹناونس دپس ای پروردگارا تمس سوچوس نہ دوا فل سمت بوس زڑان مین موج اس بچن گھر پت گھر مینس دوا سم مول مول سن سہارا تو سم نمت پروردگار تنگ آئس اوت ورش بہ ورش کور دنیا اندر کہیں اس پرسنس تو کہیں ونس کانس میون خیال کانس میس غریب کور ہن خیال مگر واز پڑن والا ست کری کھڑا قیامت کی دو پروردگار رشتہ دارن کری کھڑا پروردگار ات معاملس اندر ہمسائس تہ کری کھڑا پروردگار ات معاملس اندر ہمسائی سیوت نہ یہ سہ معاملہ سوری سی کشیر کرو کھڑا قیامت کی دو پروردگار اے کشیر ہند روزن والا آسود حالا ثوس کا تر لچھ لگن لاگن پنس خاندرس ثوس کا ژتجی لچھ لاگن پنس خاندرس ثوس کا شرہ لچھ وہ لچھ لاگن پنس خاندرس ثوس کا اردہن لچھن ڈپریشن لاگن پنس خاندرس ثوس کا گیون والن پنچہ ساس دون راتس گیون خاطر یہ ننگ ناج کرن خاطر مگر غریب کور ہند ان خیال نالس ترائے وہ تھپ غریب کو نالس تراو یم کور آبس پھاٹنو پن فان مگر کشیر ہندو مسلمانو اس تہ اللہ تعالیٰ ہن بائی چارہ اس دتمت ات مہ کرو پامالی یم ات مانو بگاڑ یہ تھویو بدستور اس اس دتمت اس بائی چارہ اس اس ہمدردی اس عطا کرمس پروردگارن یہ کرو دو خود دو وات نایو یہ پنن لوکن تان مسلمانن تان ان الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها
ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل دلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم. بدا أعوذ بالله من الشيطان الرجيم. للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم ارحمنا بالقرآن العظيم، اللهم اشفنا بالقرآن الحكيم، اللهم انصر الإسلام والمسلمين في العالمين، وذلل الكفر واليهود والنصارى في العالمين. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا، اللهم زدنا ولا تنقصنا واكرمنا ولا تهنا واعطنا ولا تحرمنا واصرنا ولا تصر علينا. اللهم ارحمنا بالقرآن العظيم، اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك. وربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين. آمين يا رب العالمين. محمد رهبر دنيا ودين شما محمد رحمة للعالمين شما محمد رهبر دنيا ودين شما تمسبس نسب خلق قصوش صاني تمسبس نسب خلق قصوش صاني تمسحو قص أخا بين عزمين شما تمسحو قص أخا بين عزمين شما محمد
ورحمة للعالمين شما صداي مزون يدواني قاش تراوان صداي مزون يدواني قاش تراوان مگر شما تس يتا سند روي جبين شما مگر شما تس يتا سند روي جبين شما محمد رحمة للعالمين شما سخنور عالم صمز آيكوتا سخنور عالم صمز آيكوتا تسند أخ أخ سخن كوتا زرين شما تسند أخ أخ سخن كوتا زرين شما محمد رحمة للعالمين شما صلى الله عليه وسلم سري تعريف سري حمد الله تعالى سنجد ذات قدرت حق بيش بها درود السلام درود رحمت کائنات کس رهبری کامل سید الاولین والآخرین امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود و سلام فت مختصر وقت ساندر تمن عظیم صحابن ہن تذکر یم کائنات ساندر محترم تو مکرم اللہ تعالیٰ سنجھ دربار سندر یم نفوس قدوس یون تذکر قرآن مقدس اس اندر یہنز رضا مندی یون تذکر اللہ تعالیٰ انکر یمن جنت بشارت دس اللہ تعالیٰ ان قرآن مقدس اس اندر یم پاس باگ یم عظیم شہیدوی ترفیق اس یم دین اسلام یمو پنن زندگی گزور سراج منیر پیغمبر صلی اللہ علیہ وسلم ان دس تربیت اس اندر یمن صحابن اندر چاہ عظیم صحابی یم سن اس تذکر اس کرم تذکر خیر کرن یم سن اسم مبارک چو اسم گرامی چو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما یہ زواریہ فضیلت کر بیان اسلامن یہ زواریہ فضیلت کر بیان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ہند بچپن یا یلیم ماجی ہندس شکمس آندر اوس یلیم رحمس آندر اوس پنی والد محترمہ اس انساد تیچ آخ دعا کرمت
دوئك الفاظ سو ذكر خير قرمت يمن متعلق جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم هاو اور ہجرت برونٹ چھیم تروری تولد سبدن پنی ماج نش ینزی ماج ناوس لبابا بنت حارس رضی اللہ تعالی عنہ یعنی یز مولدہ محترمہ یس اسلام اس اندر داخل گئی یوند باب صوب حضرت عباس رضی اللہ تعالی عنہ یمت گئی اسلام کی نور سوت منور یلیم زیون چھ شیب ابی طالب چاسن شیب ابی طالب اسندر امسات چھ واریا کٹھن زندگی آسن بنو ہاشم چھ بنو ہاشم چھ واریا تکلیف بنو ہاشم چھ واریا پریشانی امسات آسن بائیکاٹ چھ آسن کرمت کافرو ابو جہلن ابو لابن یم رئیس اس مکہ ساندر یمو چاسن کرمت بائیکاٹ یہندس خاندان سوت کان تجارت گشن یون یمن سوت ان کرن کان کاروبار گشن یمن سوت ان کرن تواریخ چھ لکھن کلن ہند پن وتر چاپن بنو ہاشم تواریخ چھ لکھن جانورن ہند یس بستی شاسن خان شاسن امک دل چاپن بنو ہاشم یوسا چھ سختی ہند زندگی ام سات بسر کرن او دوران چھ شش نیون پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہنش یمن چھوان ون یعنی یس گرواجن چھ حضرت عباس رضی اللہ تعالی عنہ لبابا بنت حارس امیش چھو اللہ تعالی ہن عنایت کرمت امیش چھو ربن دتمت اولاد اور یلی شش چھ بوزن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم چھ فرماون لعل اللہ یبیض وجوہنا بغلام ممکن چھ ضرور سون روئی کر روشن پروردگار عباس رضی اللہ تعالی عنہ سوز پنی یسن سوچ نچو پروردگار روبی الیس عباس رضی اللہ تعالی عنہ کری نچو عطا ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شان گو ابن عباس رضی اللہ تعالی عنہ سن کھوت ان کھوت چیم دعات کلم دوئی کلمات کرمیت یوس ماجید شکمس اندری پنی والدہ محترماس اور یل تولد سب دے ان پتلو پنن مول یس چچ بابوس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور پنن کو شاندر چنیون یچ تراون کش مبارک سندر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور مالک مجاہد جلیخن دبن امسات پن کچھ اندر رٹیم پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم پن اللہ بی دہان چتراونی اندس دہانس اندر محمد الرسول اللہ مالک مجاہد دپن یس گڑیو خوراک کھو جس گڑیو خوراک تناول کر عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ من سوس لابی دہان جناب محمد الرسول اللہ اللہ اکبر امسز کوتا عظمت چھ کائنات سن یہ کوتا محترم چھ تل
كائناتس اندر يمس پنن لحاب دهان چترومت جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم هاو يمن متعلق چ بيان کرن امام طاووس رحمت الله عليه امام طاووس رحمت الله عليه شکرن بيان فرمان ما رأيت أحدا أشد تعظيما أشن كوي شخص وشمت توتا سخت تعظيم کر واريا زاد خيام خاون لحرمات الله يعني حلال و حرامك يوتا خيال وستاون عبدالله بن عباس رضي الله تعالى الله أكبر طبعا كوي شخص شنس توتا وشمت خيال کرن سختی سان خيال کرن حلال و حرام شو واضح معنی خاص لفظ تعظیم کرن فرق کرن حلال است حرام است اش ذمہ داری مسلمان است الحلال بين والحرام بين حلال تشو واضح حرام تشو اسلام واضح قربت يوتا خيال استاون عبد الله بن عباس رضي الله تعالى عنهما پن زندگی مبارکہ اندر پن جوانی اندر تمس پریکٹیکل اپناون سو پیغام قران مجید سو پیغام جس اوس دت محمد الرسول الله صلى الله عليه وسلم يطيعون تن حضرت ابي مليك رضي الله تعالى عنه رحمه الله عليه حضرت ابن ابي مليك رحمه الله عليه كرن بيان دبن ايك دوچس مكه المكرمه پر سفر كرن مين سفر سوچ حضرت عبد الله بن عباس رضي الله تعالى عنهما مين سفر سوچ اشزیا اور مکہ پٹ چیون سفر کرن مدینہ طیبہ اس کن رات لج اکی جائی آرام اس پہ ضرورت رات وز یل آرام درو نصب رات گئی آدا نصب رات یل سب دی کھڑا گو نماز پرن خطر عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما یل کھڑا گئی یل تشریف تلو اتی لوگوں نماز اندر قرآن مقدس پڑھن سورہ قاف یل نماز اندر یہ قرآن مجید لوگوں پڑھن وجاءت سکرۃ الموت بالحق ذالک ما کنت منہ تحید یل ات آیت کریم استحوت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما واریہ وشن ودن واریہ زیاد وشن ودن اس بعد قسمتی یلنے اس قرآن مقدس ہوچی اس بعد قسمتی یلنے اس مانا سوت مانا زن قرآن مجید پوری اوائی چھنے اس اثر تگاسن اوائی چھنے اس توتا اعتماد نعوذ باللہ قرآن مقدس کن الفاظن پہ دبن یل بوی من آیت آیت کریم آستر ووتس وجاعت سکرت الموت روب دبنے میانو بندو يل تي واتو سقرات الموت يل سقرات الموت واتو بالحق يزن يزن پوز پن زندگي اندر تو شو موت کس بستر سويت ملاقات کر تو شو موت سويت ملاقات کر مانو بندو يشو برحق تي پانسا وري گزاريو حت وري گزاريو دور حت وري گزاريو شیخ وري گزاريو ستت وري گزاريو اور تو شو ضرور ملاقات کر موت سويت تو شو وچن سقرات الموت ام پت يگس زانون حق بالحق يشبوز ذالك ما كنت منه تهي يوي مو اچھوا ام سي مو تسمي چوا تي چلان ام سي مو تسمي چوا تي غافل روزن كاز پیغمبر کریم صلى الله عليه وسلم فرمو كفا بالموت وائزا بہترین واز خان چو موت منو مجھو
بہترین واز کھان چھ موت سن زندگی اندر یل موت آسو یاد تی روزو گن ہاو نش دور یل موت آسو یاد تی رو بنو حیا دار یل موت آسو یاد تی بنو پزیار یل موت آسو یاد تی کرو عدل انصاف ات موتس نشو اصلن دبن امام حضرت ابن ابی ملک رحمت اللہ علیہ دبن توتا وش میں ودن عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ یت پوٹ گریکش یعنی دیگش گرخ لگن یتھے پوچان دے سینس اندر گرخ لگان یتھے پوچ ہک لگن تد کنس حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ رات کی تو ودن مکہ کے سفر اس اندر مدینہ چوا تم دبن زنت گو بے ہو زنت گئی گشی تاری کنس عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کرن حضرت عمر رضی اللہ تعالی فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سن دور خلافت واریا نزدیکو استھاون عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما کوسوس استھاون خلیفۃ المسلمین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یم کے بار صحابی اس تمن تو واریا کن ساتھ گسن یہ دلس اندر خیال اے سن اولاد استے چھ نوجوان اولاد یوتا محبت کرن چھ فاروق اعظم عبداللہ بن عباس سوت رضی اللہ تعالی عنہما سانن اولادن سوت کیا چھ یوتا محبت کرن مگر اچھو واجی یوس اہل بیتن اندر ہم سوتس واریا سخت محبت کرن فاروق اعظم رضی اللہ عنہ کیا زی یل بدر گو بدر بدر کس میدان اس اندر یوس عبداللہ بن عباس یعنی عبداللہ سن مولوس عباس رضی اللہ تعالی سوت آو کافرن سوت تواریخ چھ لکھن ام بروٹ یوس اسلام چھپت عباس رضی اللہ تعالی عنہ دل صدر مگر یہ مکی حالات اس عباس رضی اللہ تعالی عنہ اس نے اظہار اسلام کر یو اس وجہ حالات اس نے تم دباؤ کمزوری اس یوں نتوس اسلام چھپت اسلام اظہار کرنے خاطر تیار حضرت عباس رضی اللہ تعالی یل بدرس اندر آئی گرفتار کرنے مگر گڑے فرمو محمد رسول اللہ صحابن فرمو میں صحابو اگر بدر کس میدان اس اندر تو یہ گرفتار کرون حضرت عباس رضی اللہ تعالی عنہ یتن تم سے زیادتی کرو یتن عباس رضی اللہ تعالی عنہ سے زیادتی کرو کیا سچو مولس بجا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتی اوت نے فرمو یس عباس رضی اللہ تعالی عنہ اس تکلیف دی سگا سزانن تم تو تکلیف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان سندی اولاد اس کو حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ ان سندی اولاد فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یل خلافت اسندر یل مجلس شورا اساسن یل مجلس مشاورت اساسن ات اندر تو اساسن موجود حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما ایک ساتھ کر مجلس اندر سوال کن خلیفۃ المسلمین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سوال کرخ فرموخ میانو میانو یارو میانو رفیقو میانو شفیقو تو شو سوال کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توی ونوسا یل ازا جا نصر اللہ والفتح یل یہ سورہ شریف گو نازل توی ونو ات نشتا چھ مراد ات سورہ شریف اس نشتا چھ مراد انو گرز و گایت کیا چھ نازل گسل اڈو صحابوں کر عرض ناز ات اندر چھو تذکریون کرن پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یون مان تو کریو زیاد زیاد تسبیح بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کریو رب سن حمد بیان یا ات اندر چھ تذکر کے لوک گسن جوگ در جوگ اسلام اس اندر داخل انقلابی مختلف رائے دے صحابہ کبارو رضوان اللہ تعالی علیہم اجمعین مگر ایت وقت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ یم لگی وننے یمو
دود جواب فرمو خوا عجل رسول الله اتنی شمورا کیاون عبداللہ بن عباس رضی اللہ تعالی اے خلیفۃ المسلمین میون چھ جواب خوا عجل رسول الله صلی اللہ علیہ وسلم اتش مراد اتش ننن یہ سورہ شریف نازل گسن سوت دنیا مز کرن انتقال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی یش عسیب یہ بوزناون یہ سورہ شریف وہی روزن نے زیادہ ٹائم از دنیا اس اندر موجود دنیا مز کرن وہی انتقال جلدی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر رضی اللہ تعالی عنہ کیا فرمو اعلمه له یہ ہو اس میں مراد یہ اسے زان یہ اسے سمجھن یہ جواب دیت حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ یعنی یوس علم کر متعطا فقہ کر متعطا امی سوز یہ ذہن کر متعطا اللہ تعالی ہم امی سوز یہ فصاحت بلاغت عطا قرمز ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شانون یس بلندی عطا قرمز رب کائنات حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ یل فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یوتا چھو خیال تھاون یوتا چھو احترام کرن عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ ماس اور امی چھو تل پنن مول کرن ترنسیت اس تے پز اولادن ام نسیت کرن عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ ما شتر نسیت تر وصیت کرن مو والد سوم حضرت عباس رضی اللہ تعالی عنہ اس گئی رب سن حقوق تے مشت اس گئی بندن ہند حقوق تے مشت اس تو مسلمانو نانو رفیقو نانو شفیقو نانو نوجوانو مسلمانو از گئی حقوق اللہ تے مشت از گئی حقوق العباد تے مشت مگر مسلمان کشیر ہن مسلمانن یس تمدن یس بائی چارا اس کشیر ہندس مسلمانس دتمت پروردگارن اور تچوئی تس پامال کرنش کوشش کرن سچ بگارن کشیر ہن مسلمان سوپور سکول تہا کرو سوال سوپور سکول کری کشیر ہندس مسلمان سوال دپس اے مسلمانا یل امس کوڑی ون دوہور شکوڑی چکیز پھاٹ نووت پنن پان آبس اندر باہور شکوڑی کیا دلیل میانی بندی کیا وجہ نہ چروب زانن تپس کیا دلیل چکیز گیخ مجبور پنن پان آبس پھاٹ ناؤنس دپس ای پروردگارا تمی شوٹیوس نو دوا فل سمت بوس زڑان مین موجوز بچن گر پد گر مینز دوا سم مول مول سم سہارا تو سم نمت پروردگارا تانگ آیس اوٹ ورشی بہ ورشی کور دنیا سندر کوئیو سم نو پرسنست کوئیو سم نو وننس کانسو اس نمیون خیال کانسو اس میں نیز گریب کوری ہن خیال مگر واز پڑن والے ست کری کھڑا قیامت کی دو پروردگار رشتہ دارن کری کھڑا پروردگار ات معاملہ سندر ہمسایس کری کھڑا پروردگار ات معاملہ سندر ہمسائی سی اوتن یش سو معاملہ سوری سی کشیر کرو کھڑا قیامت کی دو پروردگار اے کشیری ہلی روزن والا آسود حالا سوس کا تر لش لگن لاگن پنس خاندرس سوس کا تجی لش لاگن پنس خاندرس سوس کا شڑا لش وہ لش لاگن پنس خاندرس سوس کا اردہن لچن ڈپریشن لاگن پنس خاندرس سوس کا گیون والن پانچ سال دون رات اس گیون خاطر یہ ننگ ناج کرن خاطر مگر غریب کوڑی ہوندو سن خیال نالس ترائی وہ تھاپ غریب کوڑ نالس ترائی یم کوڑی آبس پھاٹنو پن نفان مگر کشیر ہی دو مسلمانو یستے اللہ تعالیٰ بائی چارو سو جتمد اتم کریو پاملی یم اتمانیو بگار یہ تھویو بدستور یس ایسی دتمد اس بائی چارا یس ایس حمدر دیو ساتا کرمس پروردگارن یہ کریو دو خود دو واتنائیو یہ پنن لوکن تان مسلمانن تان ہم خوطر شہست تیار
اس کتہ گئی امہ خاطر تیار اس کتہ آو بیٚیہِ سُنٛد بوزن اس کتہ آو بیٚیہِ سُنٛد تکلیف بوزن مگر عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ شکرن ترٛےٚ نصیحت پنٕنۍ والدے محترم حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ تھاو یا فرمایس گوبرا اے گوبرا یم تھاو یاد یا بنیا ان عمر عمر یدی ابنی کا اے میانی گوبرا ان عمر بے شک فاروق اعظم رضی اللہ تعالی سودی گس پڑھن رضی اللہ تعالی عنہ خلیفۃ المسلمین عباس رضی اللہ تعالی عنہ چھ میچ عثمان بے شک عمر رضی اللہ تعالی عنہ یہ ثے قریب تھاون یہ ثے پانس بروٹ کن تھاون یہ ثے عزت وقار کرن یہ ثے احترام کرن مگر وقت خلیف چھ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فافز عنی سلاسن بنس تھاو ترٛےٚ نصیحت مٲل سنز یاد آز چھ نصیحت تھاون مول مٲل سنز یاد اولاد دپن اولاد نچ مٲلس سُہ چھُ بلیوم ژےٚ چھی نہٕ وۄنۍ کٲر کران کٲم کینٛہہ بہٕ کیاہ تھاو چون یاد ژٕ کیاہ ونکھ مےٚ زن چھُ نیچوٕے آسان مٲلِس برونٛٹھ آو مول چھُ نصیحت کران پننِس اولادس یہِ نصیحت چھِ وٕنکیٚس مۄکلیمٕژ تربیت چھِ وٕنکیٚس مۄکلیمٕژ نصیحت کرٕنۍ نصیحت بوزٕنۍ یہِ چھِ ختم گٔمٕژ اوے چھُ دۄہ کھۄتہٕ دۄہ پتھ پتھ گژھان مسلمانن ہُنٛد معاشرٕ مسلمانن ہُنٛد معاشرٕ مسلمان نوجوان چھُ دۄہ کھۄتہٕ دۄہ بِگڑان مسلمان خاتون چھُ دۄہ کھۄتہٕ دۄہ بِگڑان کُنہِ جایہِ چھُنہٕ ہیٚکان جُرت کٔرِتھ یعنی عالم کُنہِ جایہِ چھُنہٕ زیُٹھ ہیٚکان جُرت کٔرِتھ کورِ ہیٚکہِ نصیحت کٔرِتھ ہمسایہِ کورِ ہیٚکہِ نصیحت کٔرِتھ رِشتہٕ دار کورِ ہیٚکہِ نصیحت کٔرِتھ یہِ چھِ کمزوری وٕنکیٚس سُہ مادے چھُ ختم گوٚمُت سۄ تربیتٕے چھِ ختم گٔمٕژ فرمٲنِس فافز انی سلاسن ترٛےٚ نصیحت تھاو مٲل سٕنٛز یاد یِم لگنے ضروٗرت گۄڈٕ یہِ نصیحت کرنس لا تُبشین لہو سرن دوٚپنس اے میانہِ گوبرا اے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما یاد تھاو یعنی یُس مجلس ییٚلہِ مجلس اندر آسیٚکھ فاروق اعظم سٕنٛز مجلس اندر آسیٚکھ آسان رضی اللہ تعالیٰ عنہ یُتھ نہٕ أمۍ سُنٛد راز آسیٚکھ فاش کران یُتھ نہٕ راز آسیٚکھ فاش کران ییٚلہِ اَتہِ آسیٚکھ کلام بوزان ییٚلہِ مجلس اندر آسیٚکھ مجلس شوراہس اندر آسیٚکھ اتھ پارلِمنٹس اندر آسیٚکھ ایٚسمبلی اندر آسیٚکھ آسان یُتھ نہٕ راز آسیٚکھ فاش کران وقتہٕ کِس خلیف سُنٛد خیال ٲسۍ امیُک تھاوان دوٚیِم کوٚر حظ بیان وَلو تگنہِ بنہِ بیٚیہِ یِتھ نہٕ غیبت آسیٚکھ چُگل آسیٚکھ کران یِہنٛدِس دربارس اندر یِتھ نہٕ بیٚیہِ سٕنٛز چُگل آسیٚکھ کھیٚوان ییٚلہِ اتھ مجلس اندر آسیٚکھ آسان یِتھ نہٕ بیٚیہِ سٕنٛز غیبت آسیٚکھ کران اتھ نِش چھِ یِم منع کران پنُن مول حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ ترٛیِم کوٚر حظ بیان وَلا یہِ جرِ بنایہِ علیکِس با بیٚیہِ یِتھ نہٕ مجلس اندر آسیٚکھ اَپُز وَنان زوٗے تہِ گژھی نہٕ ژےٚ لَبُن اَپزارٮ۪ن اندر وقتُک خلیف فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ہمیشہ ٲسۍ پوٚز وَنان اتھ مجلس اندر تہِ مجلس نٮ۪بر یِتھ نہٕ زانٛہہ ژےٚ گنٛزرایی اللہ بچٲیِن اللہ بچٲیِن وقتُک خلیٖف افزارٮ۪ن اندر یہِ کٔمِس چھُ وَنان اولادس چھُ وَنان عباس رضی اللہ تعالیٰ یِم ترٛےٚ نصیحت تھٲیزِ یاد مٲل سٕنٛز وَلہٕ بوز امہِ سۭتۍ کیاہ چھُ گژھان میانہِ گوبرا یاد تھاو امہِ سۭتۍ کیاہ چھُ گژھان ییٚلہِ رازدار بنکھ ییٚلہِ مجلس ہُنٛد رازدار بنکھ ییٚلہِ نہٕ کٲنٛسہِ راز آسیٚکھ فاش کران یا آسیٚکھ حدس اندر تھاوان ییٚمہِ راز تھوٚو حدس اندر یعنی تٔمۍ لوٚب پنٕنہِ زندگی آسان تٔمۍ لوٚب پنٕنۍ زندگی آسٲنی اندر تٔمۍ سٕنٛز زندگی اندر آسہِ نہٕ زٕہٕنۍ تہِ پریشٲنی سُہ آسہِ پنٕنۍ زندگی گُزاران آسٲنی سان یُس راز آسہِ بچاوُن یُس نہٕ راز آسہِ فاش کران یُس پردٕ آسہِ کران یُس خیال آسہِ تھاوُن اور یُس چُگل خور بنہِ
یس چغلی اس کرن اکسنس کاتھ اس بی جای ونن بیسنس کاتھ اس بی جای ونن امس متعلق کیا فرموخ یس چغل خور بن غیبت کرن وول ون یس پن زندگی ہن مز کرن مزس کرن لڑ پار یس پن زندگی ہن مزے راو راو یس پن زندگی ہن مز راو رن از زندگی اندر چھن مٹھاسی اس یت پن زندگی چھ خراب کرن یس بیس زندگی تہ خراب کرن پن زندگی سات امک تھز خیال اور یس اپوز اس ونن یس اپزور اس بار بار اس اپوز ونن یا گو کن سات گسی اپوز سگے اخت مجبور غریب پریشانی تنگ دسی گس مگر یس بار بار اس اپوز ونن یعنی ان قریب اس لوکن تمس پر وطن اعتماد ان قریب اس وقت یہ لوکن اس تمس پر اعتماد وطن اعتماد اس ختم گسن ابزور اس لہذا اس یمن ترن چیزن ہن تھان خیال امی چی نصیحت کرن جنا حضرت عباس رضی اللہ تعالی عنہ اس عظمت بلندی عبداللہ بن عباس رضی اللہ تعالی امام ابن جریر رحمت اللہ آگو جریر جریر رحمت اللہ یم کرن بیان دبن اس چھ مجلس اندر اس چھ درسس اندر کندس درسس اندر چھس کننا جلوسا مع عطا ابن ربح رحمت اللہ علی امام جریج رحمت اللہ علیہ کرم بیان دبن اس چھ درسس اندر امام بن ربح سند درسس اندر اور کتی چھ پھل مسجد الحرام مسجد حرام اس اندر چھ امام ربح دیوان یہ چھ درس چھ امام جریج رحمت اللہ علیہ تشعت مجلس اندر فتذکرنا ابن عباس رضی اللہ تعالی عنہ دبن ایت و تذکر ات مجلس اندر کم سن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ مسو یون تذکر و دبن یعنی تذکر و تذکر خیر فقال عطا ام پت لوگ ونی امام عطا بن ربح رحمت اللہ علی لوگ ونی کیا لوگ ونی ما رأیت القمر لیلۃ اربع عشرہ یلب میانو شاگردو میانو رفیقو یل اس وچھن اس فدویم زون یعنی ناب چھ صاف آسن فدویم زون چھ ساری خطاب ناگ آسن یعنی باقی دوہن مقابل امام ربا چھ وانا رحمت اللہ علیہ شاگردن یل اس فدویم زون اسس بو وچھن کنی ساتن الا ذکرت وجہ ابن عباس رضی اللہ مگر میں اس تم سات روئی پیون یاد کم سن حضرت عبداللہ بن عباس یعنی یہ دین سیرت اس حسین و جمیل تت اس یہ صورت دی حسین و جمیل واریا اس یعنی حسن تھاون حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما مگر عجیب و غریب معاملہ کمس متعلق ابھی صحابی رسول اس متعلق صلی اللہ علیہ وسلم یہ کوتا عظیم صحابی یہ کوتا چھ جنت تک مقام لبن ہو ایم کوتا چھ جنت حاصل کرمت ایم کوتا چھ جنت چھ نام چھ حاصل کرمت روایتن اندر چھامت سیر اعلام نبلاس اندر تچھو مستدرک حاکمس اندر تچھو مجموع زوائد اس اندر تچھو واریان کتابن اندر چھ صحیح واقعہ یلی آخری وقت ووت کمس حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی یلی آخری لمحات زندگی ہند آخری لمحات یوس امس اس منن امس اس منن یازی امام الحدیث دیس منن امام یعنی حدیث مند امام واری عالم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ یلی امام زہبی شکرن بیان طائفس اندر چون قبر مبارک طائفس اندر چون قبر مبارک یلی گزرے دنیا مز کر انتقال ام پت یلی من کفن ول یل کفن ول یوات نے قبر نزدیک
اخ سفید جانور آو سفید جانور آو یہ ژاو اندس کفنس اندر یہ جانور یل کفنس اندر ژاو صحابی یم ام سن یار دوست تابین یم گئے حیران یم چھ پرارن یہ جانور نے نیبر جانور دراو نے نیبر لہذا کرت کرت یم دفن یل یم دفن کرت علماؤ کر تشریح علماؤ کر تشریح اس جان امس جانور دپو یاسا او سوچ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ سن علم یو او سوچ عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ علم دی اللہ اکبر تشریح کر علماء کرامو یہ جانور ہسا اوس یاسا اوس علم دین اسن یتو یوتن تو مجھے ابن عباس سنز فضیلت عظمت یل یم دفن آئی کرن قبر یمو دفن قور امپتیل میز رو وقتا تھے دفن یم تابین تبا تابین چھ کرن بیان یعنی یم تابین چھ بیان کرن دفن زنتی اس رحمتک ملخ گوبی او زن آواز قرآن مجیدک گوبی آواز او سیز بوزن زن قرآن مجیدک زنت اس رحمتک ملک پڑھن یہ آیت کریمہ یا ایتہ النفس المطمئنہ ارجعی الی ربک راضیہ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی زنت اس رحمتک ملک یہ آیت پڑھن یعنی نورنی ملک رسی تلاوت کرن یل اس ام قبر نش دور نیران اللہ اکبر زنت اس ملک ون کمس عباس رضی اللہ تعالی ابن عباس رضی اللہ تعالی نمس اے عبداللہ اے نفس مطمئن سگس میں نیر ارجی ربک نیر اللہ تعالی اس کن پنس پروردگار اس کن یہ مسترو اس گو یس پروردگار چرو اس گو وی فادخل فی عبادی گس میں دخل رب سندن بندن سوچ وادخل جنتی چان خاطر چ جنت ہم تیار ذات ذل جلال حضرت اللہ جل ذکرہ جل شان اللہ اکبر تروا ورش زندگی اندر چھ یوتا علم حاصل کرن تروا ورش زندگی اندر چھ رات ساسن ودن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اما پنسوور نوجوان کت گمت مسلمان نوجوان سنے چوئی تروہوری سوچک زان یعنی وی زانن پانن پان بچس وی نابالین سوچک وورت زانن نابالین ست میں کوتا چھ امیو خیال ست میں کوتا چھ دین ترومت مگر یم اولین مخاطبین اس تمن مخاطبینن اندر اس حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ یمو پنن زندگی سجو قرآن مقدس یمو زندگی سجو عبادت سوئن یمو زندگی سجو پت اطاعت سوئن یم اطاعت سوئن گئی عبدالعباد آباد یم پک پت پت پنس رہبر کامل محمد الرسول اللہ چاہتا میں کیا دلیل آگے بونی کے نوجوان چشن میں سلام اگر سے سلام کرو چشن گوار گسن وعلیکم السلام کرو بونی کے نوجوان چشن ہائی ہوئی بونی کے نوجوان کشیرین نوجوان تبی چھ دور یہ معاملہ کت چھ کوئی ادب دار بنیومت اگر ژٕ کرکھ صحابن سۭتۍ پنٕنۍ زندگی رلایکھ اگر ژٕ ادب تہٕ احترام ہیٚچھنٕچ کوٗشِش کرکھ تِمن نِش صحابہٕ کِبار رِدوان اللہ ازیُک مسلمان سلام کرن یور بیٚیہِ سان ٲسۍ گردن پھِرن اگر گرِ آسیٚس خانٛدارنہِ سۭتۍ گوٚمُت یِتھُے تُہۍ تُہۍ میم أمِس چھِ مِنت آسان تھاوُن سٲرسٕے علاقس أمِس چھُنہٕ فِکری تران اگر مےٚ سلام کٔر کٲنٛسہِ اگر مےٚ بعض اوقات زِٹھ تہِ سلام کٔر بہٕ کیٛازِ چھُس نہٕ خیال تھاوان وٕنۍ چھَنہٕ تربیتٕے اَسہِ چھُنہٕ خیالٕے اِسلامُک اَسہِ چھُنہٕ ضمیٖرٕے گوٚمُت بیدار اِسلام کہِ نوٗرٕ سۭتۍ مگر تُہۍ وٕچھِو حضرت عبداللہ بن یِمن واریاہ عزت اوس کران فاروق اعظم رضی اللہ تعالیٰ یِمن واریاہ عزت اوس کران حضرت ابو بکر صدیق رضی اللہ ابو حریرہ کران بیان رضی اللہ تعالیٰ فرموکھ ژور یار پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرموکھ ژور یار میٲنۍ گۄڈنیُک یار فرموکھ میٲنِس اُمتس اندر چھُ ساروی کھۄتہٕ نرم سُہ کُس چھُ حضرت ابو بکر صدیق یعنی یہِ کوٚرُکھ واضح میٲنِس اُمتس اندر چھُ صحابن اندر چھُ ساروی کھۄتہٕ نرم حلیٖم کُس چھُ حضرت ابو بکر
صدیق رضی اللہ عائشہ انت کرے ایک ساتھ گزارش نہ تو یوش سنول والے سب کو تک شو حلیم یا شوار یا نار شوار یا نار جو اور بننے کے ہمیں عائشہ خیال تھا یہ تو ابن مطلح کا سکھا ہوں یعنی یا سکھ سوچن کیا چھ نار یہ نرمی کس پسند چھ رب کا اینا تو ابو بکر صدیق سمرا دیم فرمو واریا سخت چھو دین کن معاملن اندر مینس امتس اندر سگو فارو کی عظم رضی اللہ سگو فارو کی عظم رضی اللہ امیش گلن چون برداش گسا قطعی طور ہے کن دینک معاملی حلال تو حرامک معاملی دینک معاملی ام ساتھ کرنی برداش قطعی طور دو ساروی کھوت وراست استا چو علم سگو زید بینی ثابت رضی اللہ سگو زید بن ثابت رضی اللہ تعالی اور ساروی کھوت علم تھاون بول چو حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالی اللہ اکبر یہ تائی پر فرموخ یمنی صحابن اندر تشو یعنی امام علم حدیث علم قرآن سچو حضرت عبداللہ بن عباس رضی اللہ من چو علم کو منبع کرمت عطا من چو علم کو سمندر کرمت عطا ذات ذل جلال حضرت اللہ جل حیران ہے اس کی بار صحابی قسم یہ سوال سے جواب دیوان کس حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی مگر عمل کو چاوس عمل کو چاوس آشنا یل اخمر چھنا گسن اخمر گسن آتا علم تیل اخمر حج گسن آتا پدم شاید چون بوتی مہمی کوئی بوشش میں کیا تھا اس گنے ام سو تھے کہ گمراہ گس ام سو تھے کہ گمراہ گس یو تک تائن امس آسی برد بوری کرمت آتا یو تک تائن امس آسی اللہ تعالی ہم سا شجاعت کرمت آتا سا فکر کرمت آتا سا تربیت کرمت آتا تربیت اچواری ضرورت اگر نہ تربیت آسی زانن ویلس تی ستے گس اخ معاملہ سندر کمزور تربیت یہ تربیت کو چاہوس صحابہ کبار رضوان اللہ تعالی علیہ مجمعین اور اس عظیم واقع انک یعنی تائی فکر وزن ویل گئی حیران یہ لوچک یہ مرمک واقع حضرت ابن عباس رضی اللہ تعالی عبداللہ بن عباس رضی اللہ تعالی اور رب دین اشتے عمل کرنو توفیق یمن صحابن ہم تذکر کرنو توفیق اللہ تعالیٰ تھائین اس یہ جس محبت اس اندر اور اس کرن ہرر کرن سن اس اعتقاد اس اندر یہ جس محبت اس اندر پروردگار بارک اللہ لنا ولکو فی القرآن لزمان فینا ویاکم بالآیات و ذکر الحکیم انہو تعالی جواد منکم بارک اللہ